دروت و درہبات رژن ءِ سرچمگ ءِ منی مڑاداریں واجہ و کماش و استاد، زانتکاراں، مکہیں مات و بانکیں گوہاراں۔ وش اتک ات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر بات۔ ہپتگے بی کہ دیوان تہا بلوچی زبان ءِ باروا گپ و تران بوگا ایں و خاص راست نبیسگ و سیاہگ ءِ و سیاہ آبانی باروا باز جوانیں گپ و تران واجہاں کتہ۔ ہر یکے وتی در و گوہریں دانک و گال درشان کتگاں، ہر یکے وتی ہیال، وتی لیکہ گوشتگاں۔ ادا واجہ استاد علی بخش دشتیاری جوانیں گپ جتہ، در و گوہریں گپ جتہ۔ جاہے ءَ ساڑاتگ، جاہے جاہے استیں سوج داتگی و جاہے جاہے ہنچیں لہتیں گپ واجہ جتہ کہ ما آہاں تپاک نہ کنیں۔ واجہ ءِ گپ ہمے گپ کہ واجہ سید ءَ بس مکرانی گالوار زرتہ۔ اے گپ ءَ ما تپاک نہ کنیں، چیا کہ ہرچ آدگہ گپ دروتے واجہ جوانیں گپاں، سوجاں، سراں، سرگوستاں۔ ہنچو بلے شما بلے رہبند کتگ کہ ادا ہرچ گپے کہ بیتیں، اے ہشکیں باوستاں۔ نوں رہ و بند بو، وقتی کہ ہشکیں باوستاں، گڑا ایدگہ گپانی سرا گپ جنگ ءِ ضرورت وت نہ انت۔ چیا کہ ہشکیں گپ ءَ فائدہ نیستیں۔ بلے ہمے گپ کہ شما جت کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ بس مکرانی گالوار گچین کتا یا زرتا۔ ایدگہ گالوار نہ زرتگ انت۔ ما واجہ شما اے گپ ءَ گوں تپاک نہ کنیں، چیا کہ زانشتی حساب ءَ، یعنی ہما ہرچ راجے کہ بوتا، عرب بہ باں یا ایدگہ راج بہ باں، آہاں ہما لہجہ و گالوار گچین کتا پہ وتی نبشتانکی رہبندا کہ ہنچو کہ اے چیزا ہر کس منی کہ یکے نبشتکاری رہبندیں، یکے گپ و ترانے۔ نبشتانکی رہبند ہما لہجہ گچین کنگ بوتا کہ آ ساپ و پلگارتریں۔ واجہ سید ءَ بلوچی ءِ ہما گالوار یا ہما بلوچی پہ بلوچ راج ءِ زبان ءَ پہ سیاہگ ءَ گچین کرتہ، نبیسگ ءِ رہبند ءَ سیاہگ بزاں ہما الفابیٹس آب کہ آئی ءَ رد بند داتگ انت، نبیسگ۔ پدا ہما آباں کہ ہور بنتیں، گال بنت، پدا گالوار بنتیں۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ ہما توارینکانی حساب ءَ کہ ساؤنڈنگ گوشنتی، ہما گچین کرتگاں و آ منگ بوتگاں، ہنچو کہ شما وت گپ جا، آہانی سرا گپ جنگ نہ لوٹی۔ نوں بلے گپ اتکہ کہ مکرانی نہ، مکرانی گالوار نہ، اے بلوچی گالوار انت۔ واجہ ءَ گچین کرتہ۔ و ہچ کتابیا ما اے چیز نہ دیست کہ یا واجہ گل خان نصیر بگوشی کہ اے مکرانی گالوار زرتا۔ واجہ گل خان نصیر ءَ ہم ہمے رہبند سرا نبشتہ کتا۔ اگاں نامانی ہاترا باز مردم تپاک نہ کنگا ایں، آ دگہ گپے، دگہ یک باوستے، بلے واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ گوشتہ، دو زبان یک دپی ءَ پیم نہ بی و ہمے پیما دو رہبند یک سیاہگ یا راست نبیسگا پیم بوت نہ کن۔ آب کہ مئے گالوار، مئے توارینک، ساؤنڈنگ نہ ہاں، آ دور دیگ بوتگاں۔ آہانی زورگا، آہانی بن توار نیست مئے گورا بلوچ راج ءَ۔ و ہمے پیما کہ شما واجہ گوشتگ کہ اے مکرانی گالوارے، بلے ما عربانی درورا دیں کہ عربانی بازیں لہجہ آں، باز گالواراں، چو کہ مراکش ءِ لہجہ ایں، مراکش، تونس، جزائر، آہانی یک لہجہ اے۔ مزن ہور کہ خلیج گوشاں، مشکت، امارات، کویت، سعودی، کہ حجاز بوتا پیسرا، حجاز، اے اشانی یک لہجہ اے۔ بلاد شام کہ مرچیگیں عراق، سوریا، فلسطین، لبنان، اشانی یک لہجہ اے۔ و مستریں لہجہ کہ ہستاں افریقہ عربانی کہ سودان و مصر کہ اودا آہانی لہجہ دگریں۔ آ ہستیں قافا غین وانا، خے و کافا غین وانا و کافا خے واننتیں۔ گوشنتے، بلے نبشتانکی رہبندا درو وتی ہما رسم الخطا کہ آ عربی ءِ ہما صافتر و پلگارتریں گالواریں، ہما گالوارا نبشتہ کناں۔ بلے وتی گالوار تہا کاپ جاگہا غینا استعمال کناں، کاپ جاگہا خے استعمال کناں و مراکش و ہمے پیما اے عربانی توکا ہم اے لہجہ و ہستیں، بلے کس نوشتہ تو افریقی عربی ئے، تو ہستیں مراکشی عربی ئے۔ نوں ما پرچہ وتی زبان و گالواراں بہر بکنن، کوہ سلیمان و رخشانی و مکرانی تہا بہر بانگ بکنیں؟ منی ہیالا اے بہر بانگ پہ مئے واسطہ بلاہیں تاوانے، پہ زبانا و پہ مئے وتی راج ءِ جندا۔ بایدیں کہ ما شما اے چیزا بہر مکنیں۔ انچو کہ مارا دشمناں سئے بہرا بہر کتا، مئے زبان بہر مبی۔ بایدیں ما وتا وت بہر مکنیں۔ سلامت باتے۔ دومی توار بندا ما واجہ استاد عابد آسکانی ءِ ہمے گپ کہ شما گوشت کہ مشکت ءَ جتگ انت، آئی گپانی باروا، چیا کہ من دو سے رند ءَ وت آئی گند و نند کتگ و منی گورا آئی ہما گند و نند ءِ گپ و تران ہستاں، آ باروا ہم گپ جناں۔ سلامت باتے۔ دومی ما کائیں سیاہگ نیمگا، سیاہگ و راست نبیسگ۔ سیاہگ بزاں ہما آب کہ پہ بلوچی توارینکانی ہاترا ٹہینگ بوتگ انت و اے گپ منگ بوتگ کہ بلوچی زبان ءِ ہما ساؤنڈنگ گٹ گلواں کہ در کایاں بلوچی زبان ءِ، گالوارانی نہ، آ 25 آباں۔ اے گپ ءِ شاہدی چیا کہ مئے بلوچی زبان توکا دو مردما پہ بلوچ راج ءِ زبان ہاترا باز ہزمت کتگ و آ زبان زانت بوتگاں کہ آہاں اے باروا جوانیں سرپدی بوتگ، آہاں پٹ ءُ پول کاری کتگ۔ یکے واجہ سید ہاشمی و دومی واجہ نیک راہیں واجہ مولوی خیر محمد ندوی کہ آہانی آ دوئیناں اے گپ ءِ سرا تپاک کتگ کہ بلوچی زبان ءِ توارینکانی آب 25 انت۔ ہمے 25 آباں گوں ہر یکے وتی گالوار ءَ نبشتہ کت کنت، چیا کہ ہمے آباں وقتے کہ ہور باں، پدا گال و گالوار بنت۔ ادا اے چیز منگ بوتگ۔ نوں یکے ءَ وت نبشتہ نہ کتگاں، آ و دگہ باوستے۔ ہمے پیما نوں ما کائیں نامانی باروا کہ مئے نیک راہ نہ مناں، بلے بیا سیل کنیں انچو کہ واجہ دشتیاری ءَ گوشت کہ ہما ادارہ یا ہما حکومت کہ سرپرست آں، آ سرپرستی ءَ بزوری وانینگ بہ بی ہر کجا زبان ءَ، گڑا استیں زبان ءِ ہما سیاہگ یکے بوت کن۔ نوں ادا کرداں ای ما سیاہگ ءِ درور ءَ دئیں کہ کرداں وتی توارینکانی آب زرتگاں۔ کردانی آبانی توکا سیاہگ ءِ آبانی الفابیٹس سیاہگ، اودا سوات، دوات، توا، ذا، سے، سئے نقطہ والا نیست انت۔ آ وتی ناماں، آ وتی گالواراں درستاں وتی ہما آبانی گونا نبشتہ کنگاں، بلے اودا یک نیگراہ و ملائے ءَ ایرادے نہ گے کہ واجہ شما سوات پرچہ دور داتا، دعا پرچہ نہ زرتا، توا چیا شما سر چتا یا سے پرچہ نہ زرتا۔ اناں، آ عالم، نیگراہ، ادیب، زانتکار درو ہما یکیں سیاہگ ءِ سرا تپاک کتگ و نبشتہ کنگایاں ہمے آباں وتیگاں۔ اودا اے جیڑہ نیستیں، بلے جیڑہ مئے گورا ہستیں، بلوچانیگا پرچہ ہستیں؟ اے ہما پدا ہما نااتفاقی کہ کس کسا مان نیاری، کس کسا زبان زانت کہ کئیں، ما اے پجاہ نیاریں۔ اگاں زبان زانتے گپ جنتیں، ما اے گپاں بلکیں گوش نہ داریں یا ما نہ زانیں۔ بہرحال، آہانی گورا اے جیڑہ نیستیں، کردانی گورا۔ آہاں وتی آباں گوں نبشتہ کناں، وتی ناماں۔ بلے مئے گورا نہ، ناماں بایدیں ما عربی، عربی بزوریں۔ بایدیں عربی وت، عرب وت یک، عربی وت یک زبانے۔ آئی ءَ گوں بلوچی ءَ ہچ ہمگرنچی نیست، بغیر ہمے آب کہ زورگ بوتگاں، انچو کہ اردو ءَ زرتگاں، اے دگہ ایراں زرتگاں، وتی گالوار حساب ءَ نبشتہ کتگاں، کننت و زرتگنت، بلے آہانی ہم زبان ہما توارینکاں کہ زرتگنت، مرچی پشوماناں کہ آہانی زبان گاجیلے۔ انچو واجہ استاد عابد آسکانی ءِ ہما گپ کہ انوں ادا راہ دیگ بوتگاں۔ اگاں واجہ استاد عابد ءِ گپانی جوانی اگاں گوش بدارے، واجہ گوشگا ایں کہ اگاں ما عربی آباں بزوریں، گڑا مئے زبان گاجیل بی۔ یعنی چوش کہ آ درور ہم دیگا ایں، چوش کہ انوں چٹائی ءَ بیار ادا استیں، بچائینی، بیٹو جاگہا، نندگ جاگہا بیٹو۔ و اگاں اے نیمگ بی، آ نیمگ ما بلوچ ہر کجا نشتگاں، مثلاً میتگ شتا روستا بوتا، و دمک و شتگ و گلی بوتگاں۔ ہمے پیما بازیں مئے وتی جندے گالے کہ ما ہمساہگیں زبانانی زرتگ و رواج داتگاں، اے مئے زباناں گاجیل کننت۔ اگاں ما اے آباں بزوریں عربیاں، واجہ استاد عابد آسکانی ءِ گپاں گوش بدارے اودا کہ آ گوشی اے مئے زباناں گاجیل بی، بلے چون پدا واجہ دومی گپا جنتیں۔ ہنچو کہ واجہ علی بخش دشتیاری ءَ سئے چار گپ جا، برے منوکیں واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ، برے نہ منوکیں۔ او برے آ گوشی کہ ایراد گرگائیں کہ مکرانی گالواری زرتا۔ ادا واجہ علی بخش دشتیاری ءَ ہم وتی ہما راستیں گپ نہ جت کہ کجام زورگ بہ بی۔ آئی ءَ ہم اے بار دگرانی کوپگا دات۔ و ہمے پیما واجہ استاد شاہ گپتاریں، واجہ استاد عابد آسکانی ہم دگرانی کوپگا وتی بارا دگرانی کوپگا انچو ہما گپ جنگائیں کہ اگاں عربی بزوریں گوں مئے زبان گاجیل بی، اگاں مزوریں نے، نیگراہ وش نہ باں۔ او تانکہ پدا گوشگائیں کہ تانکہ دیمے توار بندا۔ ادا مئے گوانکو ات کہ ما کار سرائیں، پہلی لوٹیں۔ جی واجہ، انچو کہ واجہ استاد شاہ گپتار ادا وتی گپانی تہا سئے گپ جنگائیں۔ اولی کہ اگاں ما عربی آباں بزوریں گوں مئے زبان گاجیل بی۔ اگاں مزوریں مئے نیگراہاں ہم آ استیں دلرنج کت نہ کن یا ہما مردماں کہ آئی کش گوراں یا نیگراہی مردماں آہاں ہم دلرنج و ناراض کت نہ کن۔ واجہ استاد عابد آسکانی آ گوشگائیں کہ اگاں منی مردم کجام سرا تپاک کناں، اگاں واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند سرا اگاں تپاک کناں، من وتی عین ءَ دور کنان و الپے کنانی۔ اے واجہ یعنی ہما اکثریت یعنی زیادہیں مردمانی سرا وتی گپا بارا ہماہانی کوپگا دیگائیں۔ واجہ پدا گوشی آخرا ہمے وری توکا کہ اے عربی آب کالبی آرگ بباں۔ و پدا وت آئی پسو دنتیں کہ اے کالب ءَ یعنی بن توار نہ ہاں، یعنی کالب ءَ اتک نہ کناں۔ تانکہ کالبی آرگ مہ باں، تنا وہدا سید رہبندا انچو کہ نبشتہ بوگائیں، نبشتہ کنان کنے تاں وہدے بہ بی۔ ادا واجہ یعنی گپ نہ گیشینت کہ یا عربی زورگ بہ باں یا واجہ سید رہبند زورگ بہ بی۔ ادا ہم واجہ استیں وتی گپ، چیا کہ نہ آئی ءَ نیگراہ دلرنج کنگیاں، نہ واجہ سید رہبند منوک۔ نو ادا واجہ لاچاریں، بلے بہرحال آ وت کئیتیں وتی پسوا واجہ شاہ گپتاریں، واجہ استاد عابد آسکانی کہ ما ہمے سرپد بیں کہ آ مرچیگیں سیدیں۔ مرچی مئے ہما ادبی رہشون ایں کہ مارا راہ شون دات کن۔ مرچی بلکیں آ وتی زند تہا اے گپ گیشگیوارا کت بکنت و یک راہے پہ ما کہ ما درو سربتگ ایں، پہ ما راہے در بگیجی۔ ما ہمے امید ءَ داریں چہ واجہیں براتاں، واجہیں کماشاں و بانکیں گہار و مکہیں ماتاں درستاں۔ سلامت بات ئے، منت واریں واجہ۔ و ما چہ واجہیں استاد علی بخش دشتیاری ءَ چہ پہلی لوٹیں کہ مارا تئی اے گپ ءِ سرا تپاک نہ کنیں، دل رنج مہ بو، چیا کہ ہر یکے ءِ وتی یک لیکہ ئے۔ آدگہ گپ تئی درو جوانیں گپ اتاں، در و گوہر اتاں۔ سلامت بات اِت واجہاں، دیوان ءِ مئے واجہ و کماشاں۔